ھۆرمەتلىك ۋەتەنداش، لېكسىيەلىرىمىزنى داۋاملاشتۇرىمىز. بۈگۈن چىسلاغا 2021-يىل 2-ئاينىڭ 27-كۈنى. ئەندىكى لېكسىيىمىز مۇنداق، ماۋزۇ مۇنداق دەيلى. بىزنىڭ، ياق، بىز سېنىڭ توغراڭدا سۆزلەۋاتىمىز. سېنىڭ توغراڭدا سۆزلەۋاتىمىز. بېيجىڭ ياۋروپا ئىتتىپاقى ۋە بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى تەرىپىدىن قوش تەرەپلىك بېسىمغا دۇچ كەلدى. ماۋزۇلۇق خەۋەر 2-ئاينىڭ 26-كۈنى فرانسىيە خەلقئارا رادىيوسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كىشىلىك ھوقۇق كومىتېتى مەھكىمىسى جۇڭگو دۆلەت بىخەتەرلىكى ۋە يۇقۇملۇق ۋىرۇستىن ساقلىنىش نامىدا پۇقرالارنىڭ ئەركىنلىكىنى بوغدى. بىز خوڭكوڭ، ئۇيغۇرىستان، شىنجاڭدىكى كىشىلىك ھوقۇق ئەھۋالىغا كۈن سايىن يامانلىشىۋاتقان كىشىلىك ھوقۇق ئەھۋالىغا قاتتىق دىققەت قىلىمىز، دېدى ۋە جۇڭگو ھۆكۈمىتىنى تەنقىد قىلدى. ئوخشاشلا بىر ۋاقىتتا ياۋروپا ئىتتىپاقى ئوتتۇرىغا قويغان ئۇيغۇرىستانغا، شىنجاڭغا بېرىپ تەكشۈرۈش تەلەپلىرىنىڭ چەكلىنىپ قېلىشىنىڭ ئارقىسىدىكى سەۋەبلەرنىڭ بىرى شۇكى، بېيجىڭ كېلىپ بېقىش، بېرىپ بېقىش، مېڭىپ بېقىشنى قارشى ئېلىپ ۋە شۇنداق زىيارەتنى قوبۇل قىلىپ، جىنايەت سادىر قىلدى دەپ قىياس قىلىش بىلەن، شىنجاڭدا، ئۇيغۇرىستاندا تەكشۈرۈشنى قوبۇل قىلمايدىغانلىقى بۇنىڭ ئاساسلىق سەۋەبى ئىدى. بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كىشىلىك ھوقۇق كومىتېتى ۋالىيسى بارچېلەت 2-ئاينىڭ 26-كۈنى جۈمە بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كىشىلىك ھوقۇق كومىتېتىنىڭ يىغىنىدا مۇنداق كۆرسەتتى: جۇڭگودا دۆلەت بىخەتەرلىكى ۋە يۇقۇملۇق ۋىرۇستىن ساقلىنىشنى باھانە قىلىپ، پۇقرالارنىڭ نېگىزلىك ھوقۇقى ۋە پۇقرالار ئەركىنلىكىنى، پائالىيەتچىلەرنى، ئادۋوكاتلار ۋە ھوقۇق قوغدىغۇچىلارنى خالىغانچە قولغا ئالدى ۋە نەزەربەند قىلدى، دەپ كۆرسەتتى. بارچېلەت مۇنداق كۆرسەتتى: خوڭكوڭدا 600 نەپەر كىشى نامايىشقا قاتناشقانلىقى ئۈچۈن ئەدلىيەنىڭ تەكشۈرۈشىگە ئۇچرىدى. ۋالىي بارچېلەت تەكىتلەپ مۇنداق كۆرسەتتى: ئۇيغۇرىستان، شىنجاڭدا كىشىلىك ھوقۇق ئەھۋالىنى تولۇق مۇستەقىل تەكشۈرۈش، باھالاش ئامېرىكا، ئاۋسترالىيە قاتارلىق دۆلەتلەر ھەمدە غەيرىي ھۆكۈمەت تەشكىلاتلىرىنىڭ تەكشۈرۈشلىرىگە، تەتقىقاتلىرىغا ئاساسلانغاندا، ئۇيغۇرىستاندا ئاز بولغاندا 1 مىليون ئۇيغۇر ۋە باشقا مۇسۇلمانلار يىغىپ ئېلىش لاگېرلىرىغا نەزەربەند قىلىندى. بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كىشىلىك ھوقۇق كومىتېتى ۋالىيسى بارچېلەت ۋە ياۋروپا ئىتتىپاقى بېيجىڭ ھۆكۈمىتىنىڭ خەلقئارا مۇستەقىل تەكشۈرگۈچىلەر ئۆمىكىنىڭ ئۇيغۇرىستانغا، شىنجاڭغا بېرىپ، شۇ يەرنىڭ كىشىلىك ھوقۇق ئەھۋالىنى مۇستەقىل تەكشۈرۈشكە يول قويۇشىنى تەلەپ قىلدى. بەلكى ئىزچىل تەلەپ قىلىپ كەلدى. جۈمە كۈنى، يەنى 2-ئاينىڭ 26-كۈنى مەتبۇئاتلار جۇڭگو تەرەپنىڭ ياۋروپا ئىتتىپاقى ۋەكىللەر ئۆمىكىنىڭ ئۇيغۇرىستاننى، شىنجاڭنى زىيارەت قىلىشقا تەكلىپ قىلغانلىقى توغرىسىدا خەۋەر تارقىتىپ، نېمىشقا ھازىرغىچە ئەمەلگە ئاشمايدۇ بۇ ئىش، دەپ سوئال قويغاندا، جۇڭگو تاشقى ئىشلار مىنىستىرلىكىنىڭ باياناتچىسى ۋاڭ ۋېنبىن بەرگەن بىر جۈملە جاۋابتا مۇنداق ئاشكارىلاندى: چەت ئەل ۋەكىللەر ئۆمىكىنىڭ شۇ يەرلىك خەلقلەر بىلەن، بولۇپمۇ زىيانكەشلىككە ئۇچرىغۇچىلار بىلەن ئۇچرىشىشىدىن ئەنسىرەيمىز. كۆردىڭىزمۇ؟ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كومىتېت ۋالىيسى بارچېلەت خانىم ۋەكىللەر ئۆمىكىنى باشلاپ، ئۈرۈمچى، يەنى ئۇيغۇرىستانغا بېرىپ تەكشۈرۈش ئېلىپ بارىدىغان بولسا، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى بۇ ۋەكىللىرىنىڭ شۇ يەرلىك خەلقلەر، ئۇيغۇرلار بىلەن ئۇچرىشىپ قېلىشىنى ياكى ھەتتا نەزەربەندتىن قويۇپ بېرىلگەن ئۇيغۇرلار بىلەن ئۇچرىشىپ قېلىشىدىن ئەنسىرەيمىز. دېمەك، خىتاي ئۆزىنىڭ ئاجىزلىقىنى ئاشكارىلاۋاتىدۇ. خىتاينىڭ باياناتچىسى ئۆزىنىڭ ئاجىزلىقىنى ئاشكارىلاۋاتىدۇ، ۋەتەنداش. باياناتچى ۋاڭ ۋېنبىننىڭ سۆزىگە ئاساسلانغاندا، بېيجىڭ چەت ئەل دۆلەتلىرى ھەر ساھە كىشىلىرىنىڭ ئۇيغۇرىستانغا، شىنجاڭغا بېرىپ كۆرۈپ كېلىشىنى قارشى ئالىدۇ. بېرىپلا كۆرۈپ كەلسە، ئۇنى قارشى ئالىمىز، دەيدۇ. داۋامىنى ئاڭلايسىز، ھۆرمەتلىك ۋەتەندىشىم.